فبل یامینا کی نن جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ فبل یامینا کی نن جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ دا مولانا سمیع اللہ ډیر بختور دے دا خور اشتیا چی دا وارث دا پیغمبر دے دا مولانا سمیع اللہ ډیر بختور دے دا خور اشتیا چی دا وارث دا پیغمبر دے کلی عالم دا ډیر بہادا اخلاقی دا الحمدللہ دستر بندی دا الحمدللہ قبل یامینا کی نر جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ عبدالقاسم خوب پزر کاری محنتونا ډیر دی فرمان اللہ خو پزن کڑی کوششونا ډیر دی عبدالقاسم خو پزن کڑی محنتونا ډیر دی فرمان اللہ خو پزن کڑی کوششونا ډیر دی حضرت بلال خودر بہادا قربانی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ فبل یامینا کی نن جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ یا سیاولا پا بالیمینا کی ڈیوا بلشوا محمد قاسم ورسرا پسند کی وا شغلا بلشوا یا سیاولا پا بالیمینا کی ډیوا بلشوا محمد قاسم ورسرا پسند کی وا شغلا بلشوا یادا مفتی عبیداللہ رہنمائی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ فبل یامینا کی نن جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ یا مدرسہ صدیقیہ دسر گلان دی یا ډیر نزولی کا دردان دی یا مدرسہ صدیقیہ درسرا گلان دی دیر نزولی کا دردان دی یا شفیع اللہ خودر بہادا محنت الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ فبل یامینا کی نن جوڑا خوشالی دا الحمدللہ نن دستر بندی دا الحمدللہ عبیداللہ دا فرمائش و ہم یہ دزرنا دا خواہش و عبیداللہ دا فرمائش و دا یہ دزرنا دا خواہش و وحید اللہ خبری بہار وحید اللہ خوری باہر
برخه شاعری الحمدلله نا دستر بندی دا الحمدلله نا دستر بندی دا الحمدلله فبالیامین کینن جوړه خوشالي هاي هاي الحمدلله نا دستر بندی دا الحمدلله نا دستر بندی دا الحمدلله نا دستر بندی دا الحمدلله پبلیامینا کې نن جوړه خوشحالي ده الحمدلله نن دستر بندي ده الحمدلله د دې شعر د پر سپیشل فرمایش کړی دی حافظ عبید الله دارویش په आवाज د ډیر ګران او محترم رور ذوالفقار مجید وزیر او یاسین جودی صاحب او شعر د ډیر ګران او محترم رور دا ذله هنګوخ کلا لکه هر یو جناب وحید الله خاور بهار ریکارډینګ اسجا سټوډیو ککیا ډا بنو والسلام